Hello everyone, welcome back in the English course. Today we're gonna study directions. Directions. Direction. Direction. North. North. South. South. East. East. West. West. دول يا شباب اسمهم main directions، الاتجاهات الرئيسية. main directions. main directions. yes. بص كده اهو الاتجاهات بتاعتنا ال main directions، لفوق كده north، لتحت south، يمين east، شمال west، north. نشاور كده نورث، نور، ساوث، ساوث، ايست، ايست، ويست. ويست، نورث، ساوث، ايست، ويست. نورث، ساوث، ايست، ويست. نورث، ساوث، ايست، ويست. شمال، جنوب، شرق، غرب. Go. Go. Go along. Go along. Go along the street. يعني امشي بمحاذاة الشارع ده، امشي طوالي كده. Go straight. Go along. Go straight. Go straight. امشي طوالي. Go straight. Go straight. Turn Go right. straight. Turn right. Turn Turn left. right. Turn left. هنا أمام، نقول in front of. الآن لما يكون بعدها تي مش بننطق التي، نقول in front of. In front of. Where is the cat؟ فين القطة هنا؟ نقول the cat is in front of the box. The cat is in front of the box. The cat in front of the box. Behind. Behind. Where is the cat? The cat is behind the box. The cat is behind the box. Next to. Next to. شفتوا يا شباب ما نقولش next to، نقول next to. Next to. Where is the cat? The cat next to the box. The cat is next to the box. Between, between. Between. واحد بين اتنين او حاجة بين حاجتين. Between, between. Between, between. Where is the cat? The cat is between the box. The boxes. The cat is between the boxes. Opposite. The cat. Opposite. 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 اه يعني لو مدرستي في الجهة المقابلة لبيتي نقول my school is opposite my house. Cross the road. Cross the road. At the corner. At the corner. Go along. Go along. Go down. Go down. Go up. Go up. Go past. Go past. Take this road. Take this road. On your right. On your right. On your left. On your left. Destination. Destination. Destination اللي هي الوجهة، المكان اللي انت رايحه. What is your destination؟ يعني ما وجهتك، انت رايح فين؟ Destination. Destination. Directions. Directions. Far. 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 Near. Near. Here. Here. There. There.
Get out of here. Get out of here. Get out of here. Get out of here. اطلع بره من هنا. Get out of here. Get out of here. Inside. Inside. Outside. Outside. Right. Right. Left. Left. Compass. Compass. Compass, البوصلة. البوصلة دي وظيفتها ايه؟ The compass helps us to know directions. بتساعدنا نتعرف على الاتجاهات. The compass helps us. The compass helps us. البوصلة بتساعدنا to know directions. No direction. بتساعدنا نعرف الاتجاهات. The compass helps us to know directions. بتساعدنا نعرف الاتجاهات. طب ازاي؟ كومباس البوصلة دي لو أنا مثلا تايه في الصحراء ومعايا كومباس البوصلة وعايز أعرف الاتجاهات، هلاقي دايما إن فيها سهم، السهم ده بيشير إلى اتجاه الشمال، يعني هتلاقي السهم اللي في البوصلة بيقول لك ده كده نورث. أنت بقى فاهم هتعرف طالما إن ده نورث يبقى تحت كده ساوث، اليمين ايست، الشمال ويست، نورث ساوث ايست ويست. يبقى دي كومباس البوصلة. كومباس كومباس ماب map GPS GPS square square التحرير square التحرير square tunnel tunnel عايزين نقول لحد انزل النفق go down the tunnel go down the tunnel road road على الطريق نقول on the road On the road. تعالوا نقرأ الجمل بقى دي. Police cars were coming from were coming from all directions. All directions. We met we met in front of the main station. In front of the main station. The sun disappeared. The sun disappeared. Behind heavy clouds. Behind heavy clouds. I go to school on foot. I go to school on foot. Because it's near home. Because it's near home. جميل. I don't want to see you. I don't want to see you. Get out of here. Get out of here. Turn left. Turn left. Just after the school. Just after the school. جميل. قول يا رتال معايا. It took us. It took us. All day. All day. To reach our destination. To reach our destination. You are going in the wrong way. You are going in the wrong way. You should turn right. You should turn right. How far is it? How far is it? To the post office from here. To the bus office. To the post office from here.
to the post office from here. قولي معايا روفان. Can you show me on the map? Can you show me on the map? You have to take the transportation. You have to take a transportation. Go down the tunnel. Go down the tunnel. And it will be. And it will be. On your left. On your left. A compass. A compass. Shows you. Shows you. Which direction is north. Which direction is north. جميل. الجمل دي هنعملها في الهومورك يا شباب. وهنا هنتكلم عن weather. الطقس. Weather. Weather. يلا يا آدم. Weather. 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 Weather forecast. Weather forecast. Climate. Climate. Climate change. Climate change. برافو عليك. ما نقولش بقى climate change. لا نقول climate change. Climate change. Rain. Rain. Rainy. Rainy. Wind. Wind. Windy. Windy. Snow. Snow. Snowy. Snowy. Cloud. Cloud. Cloudy. Cloudy. Sunny. Sunny. Foggy. Foggy. Hot. Hot. Cold. Cold. Dry. Dry. Wet. Wet. Frost. Frost. Ice. Ice. Fine. Fine. Warm. Warm. Hail. Hail. Hail يعني البرد مش البرد. Hail البرد. تعالوا أوريكوا شكله في الحقيقة. أو ده بيبقى عامل زي التلج كده. الصبح بدري كده نلاقي Hail البرد. Hail. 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 Clear. Clear. Rainbow. Rainbow. جميل. عايزين نقول الجو ايه النهارده. What's the weather today? What's the weather today? برضو ممكن نقول What's the weather like today? What's the weather like today? الجو عامل ايه النهارده شكله ايه. What's the weather like today? What's the weather like today? It's cold. It's cold. What's the weather like today? It's cold. It's cloudy. What's the weather like today? It's sunny. What's the weather like today? It's hot. It's foggy. It's الحاجات بقى اللي احنا اخدناها نقدر نستخدمها. It may be cloudy. It may be cloudy in the early morning. In the early morning. They say. They say. It's going to be foggy tomorrow. It's going to be foggy tomorrow. جميل. According to the week forecast. According to week forecast. According to the week forecast. According to to the week forecast. ايوه يعني وفقا للويك فوركاست اللي هي الاحوال الجويه. It's going to rain on Friday. It's going to rain on Friday. It's supposed to be sunny all week. It's supposed to be sunny all week. It's really cold outside. It's really cold outside. There are a lot of gray clouds in the sky. There are a lot of gray clouds in the sky. It's starting to rain.
It's starting to rain. ما ننطقش الجي. Starting to rain. Starting to rain. To rain. It's raining cats and dogs. It's raining cat and dogs. It's raining cats and dogs مش معناه ان الدنيا بتمطر قطط وكلاب، لا، لما نقول كده يعني الدنيا بتمطر جامد قوي. It's raining cats and dogs. It's raining cats and dogs. Climate change. Climate change may cause storms. May cause storms. We can't go outside. We can't go outside. It's snowy. It's snowy. The weather is fine today. The weather is fine today. We have to wear a jacket. You have to wear a jacket. It's frost. It's frost. عندي دول هيبقوا في الاساينمنت بتاعنا. طب بالنسبه للجرامر وقفنا فين بقى؟ إفنا 124. Okay. هفكركم بحاجة يا أصدقاء. فاكرين السيشن اللي فاتت إحنا قلنا عندنا verb like مستر 24 كانت علينا هامر. like يحب، عكسها dislike. love يحب، وعكسها hate يكره. قلنا أي verb من الأربعة اللي قدامك دول لو جه بعده verb تاني، فعل تاني، لازم ال verb ده نضيف له ing، وده ال verb plus ing ده بنسميه gerund، بيبقى اسم مش فعل بقى. يعني قلنا لما نقول I like cook يبقى المفروض نعمل ايه في كوك؟ نحط فيها اي ان جي. اي ان جي ويبقى اي لايك كوكينج، معناه انا احب الطبخ، يبقى كوكينج دي بقى اسمها جيرند. جيرند. لما نقول هي ديسلايكس فلاي. فلاي. ايوه، he dislikes flying، هو بيكره الطيران. حلو قوي. خلي بالك بقى الحاجات دي بنحط معاها للفعل اي ان جي لو ما فيش كلمه would او الاختصار بتاعها اللي هو ده، لان لو جت كلمه would مع لايك love او الحاجات دي مش هينفع نحط اي ان جي، لا هنحط تو والمصدر انفينيتيف. يعني ايه يا مستر؟ تعالى يا صديقي افهمك. لو كانت الجمله بتقول اي لايك فلاي، قلنا المفروض هنخليها احنا اي لايك ايه؟ فلاي. فلاينج، صح كده. اما لو لقيت الجمله بتقول I would like fly أو الاختصار بتاعها كده I'd like fly. I'd like نصحح fly ده ازاي بقى؟ نقول I'd like to fly. يبقى احنا لو لقينا like لوحدها نحط للفعل ing، أما لو لقينا كلمة would يبقى نحط تو والمصدر. كمان مرة، يعني مثلا لو قلنا he loves read يبقى نصحح read ازاي؟ reading. جميل. reading. طب لو قلنا he'd love read to read to read يبقى في الجملة الأولى قلنا he loves reading.
لكن في الجملة الثانية he would love to read. قلنا أول ما نشوف would سواء كده أو بالاختصار أو wouldn't لازم نحط to المصدر. تعالوا كده نشوف في الكتاب. بص بيقول إيه. I'd like. I'd like يعني I want يعني أنا عايز. طالما في would واحنا قايلين to go. I'd like to go to the beach. اقفل المايك لو سمحت. اقفل المايك لو سمحت عامل لنا إزعاج. Would you like to meet my boss? هل ترغب أن تقابل رئيسي في العمل؟ يبقى أول ما نشوف would نعمل to المصدر على طول. كلمة ask يعني يطلب أو يسأل. be يكون. come يأتي. pay يعني يدفع فلوس. play يلعب أو يعزف. see يرى. sit يجلس. stay يقيم. هنا قال would you like to have lunch with us tomorrow. هل ترغب أن تتناول الغداء معنا غدا؟ I'd like to buy a new pair of jeans. أنا أرغب أن أشتري بنطلون جينز. Would you like to buy the window? عايزين نقول فعل من الأفعال اللي هنا دي. نقول إيه يا ياسمين؟ Would you like to sit by the window. شطورة جدا. Would you like to sit by the window. تحب تقعد جنب الشباك يا نور. I'd better leave now. يعني من الأفضل إن أنا أمشي دلوقتي. I wouldn't like to late for the meeting. لا أريد أن أكون متأخر على الاجتماع. برافو عليك. I wouldn't like to be late for the meeting. مش عايز أكون متأخر على الاجتماع. يا يوسف. Do you think Rosa would like to play tennis? يلا يا يوسف. To play. Play tennis. برافو. يا ديما. My parents would like أيوة. at a new hotel. بابايا ومامتي عايزين نقيم في فندق جديد. احنا اخذنا play واخذنا be اخذنا sit وهنا يقيم يعني ايه؟ stay. stay برافو. يبقى هنا stay. يا بودي. We'd like to ask him a few questions. عايزين نسأله بعض الأسئلة. Would like to ask him a few questions. برافو عليك. Ask. يا روفان. Excuse me. معذرة. I'd like to pay the bill now. The bill يعني الفاتورة. عايز أدفع الفاتورة. Pay. برافو. Pay the bill. أدفع الفاتورة. برافو روفان. يا سما. We are having a party on Saturday. إحنا عاملين حفلة يوم السبت. Would you like to? هل ترغب أن تأتي؟ Come. برافو. Would you like to come? ياسمين. I'd like to that new film tonight. I'd like to see that new film. عايز اشوف الفيلم الجديد ده. خلي بالنا يا شباب لو لقينا like لوحدها هنحط للفعل ing. لو لقينا would كده او كده هنحط to المصدر. طيب يا ريتال. مستر نعم
هنا يا رتال I'd like seeing ولا I'd like to see؟ يا مستر I want to see. I'd like مستر. ومين اللي عمال يقول مستر؟ ما تستنى دوره. I like to see. برافو يا رتال. I'd like to see you again. قالت to see علشان في would. يا لمع. My brother likes going ولا to go؟ go. going ولا to go؟ going. ايوه علشان ما فيش would. سيف سامح. does Amber like living ولا to live؟ ثانية يا مستر ثانية. living. شاطر. ما فيش would يبقى living. يا زياد. she would like traveling ولا to travel؟ travel. traveling ولا to travel؟ to travel. ليه قلت to travel يا حبيبي؟ عشان دي ال عشان would. احنا قلنا لما نلاقي would كده او كده نقول to المصدر. اوكي يا انس. انس we'd like number 7. we'd like speaking ولا we'd like to speak؟ we'd like speaking. طب ليه speaking؟ عشان البتاع. بص يا انس احنا قلنا يا حبيب قلبي لو لقينا لايك لوحدها هنحط للفعل اي ان جي، لو لقينا ود بالشكل ده او ده هنحط تو المصدر. في هنا ود ولا مفيش؟ في. انت بتحل رقم كام يا انس؟ 7. يبقى تو سبيك. يبقى تو سبيك عشان ود. ممكن نركز شويه. ريتال do you think Francis would like buying ولا would like to buy؟ would like to buy. ليه قلت to buy؟ علشان في والت ود. ايوه كده. ياسمين the cat likes bring يعني يحضر، هنقول bringing ولا to bring؟ bringing. برافو. bringing mice يعني القطة بتحب إحضار الفئران into the house إلى المنزل. يا آدم do you like playing or do you like to play؟ play. ليه قلت playing؟ عشان ما فيش ود. like لوحدها. برافو عليك. excellent. فهمنا اللعبة يا شباب؟ طيب احنا اخذنا قبل كده present simple اللي هو المضارع البسيط. في حاجة في المضارع البسيط بتدل عليه اسمها adverbs of frequency او ظروف التكرار. ايه هي ظروف التكرار دي يا شباب؟ always دائما، usually عادة، sometimes أحيانا، often غالبا، sometimes أحيانا، seldom نادرا، never أبدا.
هما اسمهم ظروف التكرار ليه؟ عشان بيعرفوني الفعل ده انا بكرره كام مرة. يعني ايه؟ يعني مثلا لو انا كل يوم بروح النادي هقول I always go to the club، كل يوم دايما. طب لو في يوم مش بروح فيه هقول I usually go to the club. طب لو يومين مش بروح فيهم هقول I often go to the club. طب لو نص الأسبوع بروح ونصه لا، يبقى أحيانا بروح، يبقى I sometimes go to the club. طب نادرا لما بروح I seldom go to the club، مش بروح خالص I never go to the club. يبقى اللي قدامنا دول اسمهم ظروف التكرار، قولهم معايا كده always usually often sometimes seldom never. خلي بالك بقى، اهم حاجه تعرف ان ظروف التكرار دي ليهم مكان في الجمله. بيبقى فين المكان؟ بين الفاعل والفعل. يعني نقول I always go، ما ينفعش أقول I go always، أقول I usually go، ما ينفعش أقول I go usually، إلا مع الأفعال المساعدة am is are مثلاً don't doesn't. يبقى انت بص كده معايا على am is are، على don't doesn't، دول يجوا قبل ظرف التكرار. حتى بنقول am is are ظرف التكرار. يعني اقول ايه؟ ركز كده معايا بقى، هقول I am always happy، أنا دايما سعيد. ما ينفعش أقول I always am happy، أقول he is usually late، هو عادة متأخر. يبقى is قبل usually. They are often sad، هم غالبا بيبقوا زعلانين. It doesn't often rain in summer، غالبا الدنيا مش بتمطر في الصيف، يبقى doesn't جت قبل often. I don't usually go to the club، يبقى don't و doesn't am is are بيجوا قبل ظرف التكرار. طب تيجي كده نسأل على الموضوع ده، لو انا قلت لك يا صديقي I to the club، هنقول I goes never ولا never goes، go never ولا never go. أول حاجة I بتحب الاس؟ لا لا، هي she it والمفرد هم اللي بيحبوا الاس، يبقى كده goes never و never goes دول never go never go go never و never go never go never go. خلاص يا سيف، برافو عليك. never بيبقى مكانها بين الفاعل والفعل، يبقى I never go. جميل. he his grandma usually visit visits usually
usually visits. Visit usually. عايزين نستبعد اتنين الاول يا شباب. Usually visit. يبقى ما ينفعش visit مع هي خالص. هنشيل usually visit و visit usually. هيتفضل لي visits usually و usually visits. يبقى نختار مين؟ Usually visits. عشان usually تبقى بين الفاعل والفعل. اقفل المايك لو سمحت. اول واحدة يا نور هنقول شي she doesn't. Bravo. Doesn't write to me. She doesn't often write me. Write to me. يعني هي غالبا مش بتكتب لي كتير. She doesn't often write to me. Bravo يا نور. مصطفى. The boys. Mustafa. The boys play football in the street. عندي ثلاث حاجات يا مصطفى. The boys will play football will always. نجيب مين بعد the boys؟ Play football. Always الأول يا حبيبي بتبقى بين الفاعل والفعل. يبقى the boys always play football on Saturday afternoons. الولاد دايما بيلعبوا كرة on Saturday afternoons يوم السبت بعد الظهر. يا ديما. أيوة. Number four يا ديما. The bus usually arrives late ولا arrives late usually؟ The bus usually arrives late. برافو عليك. The bus usually arrives late. يعني الأتوبيس عادة يصل متأخرا. برافو عليك. سيف سامع. I وعندك go to bed before 11 وأوفن. I often go to bed before it. Before 11. Before I often أنا غالبا go to bed بروح أنام before 11. الكتاب عندي مش واضح. قبل الساعة 11. عموشي اقفل الباب. يا ريتال. عندنا never و drinks coffee in the evening و she never drinks coffee in the evening. برافو. بس ما تقوليش drinks قولي drinks. She never drinks coffee in the evening. هي عمرها ما بتشرب قهوة في المساء. She never drinks coffee in the evening. يا أنس اقفل الباب يا حبيبي. أنس. It rain in the summer often doesn't. مش بي. هنبدأ بإيت. تقول إيت إيه يا أنس؟ كنت عايزة أدخل بس كنت بعلق
هل أكثر صحيح؟ هلا يا يوسف. It up doesn't often rain in the summer. شاطر يا يوسف، برافو عليك يا حبيب قلبي. It doesn't often rain in the summer. غالبا الدنيا مش بتمطر في الصيف. برافو يا سوف. يلا يا نور. Yes, mister. Number 8 يا نور. I always read books. Slowly. جميل. I always read books slowly. أنا دايما بقرأ الكتب ببطء. برافو يا نور، جميلة. مصطفى. My father always goes to مفيش work. always يا حبيبي، في usually. Usually goes to work by bus. برافو. My father usually goes to work by bus. بابا عادة بيروح الشغل بالأتوبيس. ياسمين. We always go to the beach at the weekend. معناها ايه الجملة دي يا ياسمين؟ نحن دائما نذهب إلى الشط عطلة نهاية الأسبوع. أنت جميلة يا ياسمين، أنا بحبك جدا والله. برافو. We always go to the beach at the weekends. دايما بنروح الشاطئ في عطلات نهاية الأسبوع. خش يا باشا معايا على اللي جاي. احنا شرحنا الاسماء التي تعد والتي لا تعد ولا لا؟ لا. طب بص يا قلبي بقى. فتح عينك صحصح فوق، عشان اللي انا هقوله ده مهم قوي قوي. الشاطئ هيفهمه في ثانيه واحده. دلوقتي هنتكلم عن nouns، الأسماء. تعالوا نقسم nouns دول لقسمين. أول حاجة singular، مفرد. plural، جمع. ويلا نتكلم الأول عن singular nouns. singular noun يعني الاسم المفرد. طبعا كلنا عارفين ان singular noun لازم يكون one، لان المفرد ده بيكون واحد بس. ممكن بقى يكون one thing يعني شيء واحد، ممكن يكون one person يعني شخص واحد. الاسم المفرد في الانجليش ما ينفعش نحطه لوحده، لازم قبله a او an. a بنقولها مع الكونسوننتس، مثلا ب ب ك د ف ج ه، فنقول مثلا a book a car a dog a fish a goat a hen. لكن ان بنقولها مع مين؟ مع الفاولز، آ إه إيه أ أ. واحد يقول لي يا مستر هو أنت بتقول كده ليه، ما بتقولش A E I O U؟ بص يا حبيب قلبي، خلي بالك من الكلمة اللي أنا هقولها دي، كله يصحصح فيها. الفاول مش حرف، الفاول صوت. الفاول مش حرف، الفاول صوت. يعني إيه بقى؟ يعني لو لقيت في أ إه إي أو أ، يعني من الآخر كده همزة الألف لو اتنطقت في الأول نقول آن، يعني نقول كده أبل. أول حاجة نطقناها أ، علشان كده قلنا آن أبل. آن أبل. هنا إج. حضرتك يا مستر شبحت.
يبقى an egg. insect أول حاجة نطقتها إي فيها همزة يبقى an insect. orange أول حاجة نطقتها أ يبقى an orange. umbrella أول حاجة نطقتها أ يبقى an umbrella. طب أنا بقول لك إيه بقى صح صح إيه بقى في اللي أنا هقوله ده. بص الكلمة دي اسمها uniform والكلمة دي اسمها umbrella. umbrella طيب umbrella نقول لها umbrella ولا an umbrella؟ an umbrella. an umbrella عشان بدأنا بال طب هنا uniform. يونيفورم. برافو يا نور. الله واحد يقول لي يا مستر ده اليو حرف متحرك اقول لك لا احنا فاهمين ان احنا مش بنتعامل مع الحرف احنا بنتعامل مع الصوت لو كان في همزه زي امبريلا نقول ان لو ما فيهوش الهمزه نقول ا آه. الوحده مثلا اللي احنا بناخدها يونت 5 ويونت 6 وحده واحده نقول ا آه يونت ولا ان يونت؟ ا يونت. ا يونت. اول حاجه بص على اول حاجه اتنطقت يونت يو يو هل في همزه هنا؟ نو نو يبقى نقول ا آه يونت لان ده صوت ساكن مش متحرك. طب تعالى بص معايا على الكلمتين اللي جايين. ماب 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 الخريطه. وفي جهاز بنسمع عليه مزيكا او اصوات اسمه MP3 player. تعالوا نشوف ماب نقول اماب ولا ان ماب؟ اماب علشان اول صوت كان ما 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 هنا MP3 ان ام بي 3 يقول يا مستر ده حرف الام ساكن ازاي نقول معاه ان؟ اقول له ملناش دعوه بالحرف لو سمعنا الهمزه في الاول نقول ان عشان كده قلنا ان ام بي 3 بلاير. ساعه يعني اور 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 نقول a hour ولا an hour؟ an hour. an hour لان اول صوت نطقته a a a a. خلاص فهمناها؟ yes. يبقى ده المفرد قلت له a او an. يلا نروح للبلورال ناون الاسم الجمع. اقفل المايك وتعالى نشوف how to form a plural noun ازاي بنكون الاسم الجمع. كلنا عارفين إن أنا عندي a boy ولد a girl بنت. لو هنعملهم في الجمع a boy تبقى boys نحط لها s الجمع a girl تبقى girls. أدي أول طريقة by adding s بنضيف s الجمع. الطريقة الثانية هنضيف es للمفرد عشان يبقى جمع. إمتى الكلام ده؟ لو المفرد آخره s أو double s SH أو CH أو X. يلا ناخد أمثلة. الأتوبيس اسمه إيه؟ بس. البوسة كيس. الطبق دش. الساعة واتش. توميتو طماطماية. فوكس ثعلب. لو تسمع بس نحط لها ايه؟ اي اس اي اس. كيس اي اس اي اس. دش اي اس اي اس. فوكس اي اس اي اس. توميتو اي اس اي اس. انا عندي باسز كيسز dishes watches. يا عم ارحمني واقفل المايك في واحد صوت المايك بتاعه غبي مصدعنا. tomatoes foxes. اول مره ضفنا s تاني مره es.
ثالث مرة هنضيف I E S. امتى بقى نضيف I E S؟ لو كان المفرد آخر Y بس بشرط اللي قبل ال Y يكون consonant. تعال نشوف الكلمات دي كده. A baby، طفل الرضيع. A baby. المصنع، A factory. Factory. مستر. القصة، A story. A story. نعمل ايه؟ نشيل الواي ونبدلها بحرف الاي ونحط اي اس. A baby يبقى جمعها babies. Baby. بارد. مستر. A factory، هنشيل الواي ونحط اي اي اس يبقى الجمع factories. A story، نشيل الواي ونحط اي اي اس يبقى الجمع stories. يبقى اول مرة ضفنا اس، ثاني مرة اي اس، ثالث مرة اي اي اس، الرابعة في اي اس. امتى بقى هنضيف في اي اس؟ لو كان المفرد اخره اف او اف اي. بص كده تعالى نشوف. الذئب اسمه اولف، الرغيف الوف، ورقة الشجر اليف، الزوجة أوايف، السكينة أنايف، الحياة ألايف. تعالوا كده نشوف أولف ذئب، عايزين نعملها جمع يبقى هنشيل الاف ونحط في اي اس. ألوف، عايزينها جمع نشيل الاف ونحط في اي اس. أليف، نشيل الاف ونحط في اي اس. اهو يبقى انا عندي أولف ذئب، هيبقى الجمع بتاعها عامل كده، نقول وولفز. ألوف رغيف يبقى الجمع لوفز. أليف ورقة شجر يبقى الجمع ليفز. أوايف زوجة يبقى الجمع وايفز. أنايف سكينة يبقى الجمع نايفز. ألايف حياة يبقى الجمع لايفز. يبقى عرفنا مرة ضفنا إي إس. S E S I E S V E S، دي طريقة إن إحنا نعمل جمع. ناقص واحدة بس، الجمع الغير منتظم بنحفظه أمان رجل، جمعان من رجال، A woman امرأة، جمعها women نساء. أمان رجل جمعها من رجال، A woman امرأة جمعها women نساء. A foot قدم جمعها feet أقدام. A tooth سنة جمعها teeth أسنان. A fish سمكة جمعها fish أسماك. A sheep خروف جمعها sheep خراف. An ox ثور الثور جمعها oxen. A child طفل جمعها children. A goose وزة جمعها geese. A mouse فأر جمعها mice فئران. يبقى دي الطريقة بتاعت المفرد والجمع قدامنا. هنيجي بقى دلوقتي نقسم الناون الاسم ده لحاجة اسمها countable، يعني اسم يعد countable، و uncountable اسم لا يعد. countable نرمز له بالرمز C اسم يعد، uncountable نرمز له بالرمز U اسم لا يعد. طيب نعرفهم من بعض ازاي؟ countable الاسم اللي يعد ده لازم يكون ليه مفرد وليه جمع.
انت اي اسم عايز تعرفه تشوفه بيتعد ولا ما بيتعدش تعمل فيه ايه؟ بص حطه كده، حط قبله مره 1 ومره حط قبله 2. 1 بوك يبقى 2 بوكس، يبقى كلمه بوك دي تعد لان في منها 1 و2. طب تعال نشوف مثلا كلمه water، الميه، ينفع 1 water 2 waters؟ لا، يبقى دي لا تعد. اي سائل في الدنيا لا يعد، يبقى water uncountable، tea uncountable، juice uncountable، lemonade، milk، اي سائل لا يعد. ايه تاني لا يعد؟ اسماء المواد الدراسية، English، Arabic، Science، Art، كل أسماء المواد الدراسية لا تعد. بلاستيك، ميتال، ايرون. بلاستيك، البلاستيك مادة خام، ميتال المعدن، ايرون الحديد، أي مادة خام لا تعد. يبقى قلنا السوائل كلها لا تعد، المواد الدراسية لا تعد، المواد الخام لا تعد، الرياضات، تنس، فوتبول، باسكت بول، فولي بول، اي رياضه لا تعد. بعض الاكلات اللي ما فيش منها مفرد وجمع زي الرايس، الرز، باستا، المكرونه، سباجيتي، فلاور، الدقيق، شوجر، السكر، سولت، الملح، بيبر، الفلفل، بيتزا، كل الأسماء التي لا تعد يبقى ليها، ملهاش مفرد وملهاش جمع. طيب تعالوا نبص كده عندنا في الكتاب نشوف ايه countable وايه uncountable في الحاجات اللي قدام. paper الورق، uncountable لا يعد. coffee القهوة، أي سائل uncountable. cassette الشريط countable لأن فيه منه 1 و 2. information المعلومات uncountable لا تعد. bottle الإزازة countable لأن في منها 1 bottle و 2 bottles. soup الشوربة سائل تبقى uncountable لا تعد. pen القلم الجاف countable لأن في 1 pen و 2 pens. metal المعدن uncountable. book الكتاب في منه 1 book و 2 books يبقى countable. rice الرز uncountable. rice uncountable لان ما فيش منه مفرد وجمع. كذلك spaghetti. child قلنا في منها child وchildren تبقى countable. milk سائل يبقى uncountable. homework uncountable. apple في منها 1 apple و 2 apples تبقى countable. toothpaste معجون السنان uncountable. bath uncountable. salt الملح uncountable. girl البنت في منها 1 girl و 2 girls تبقى countable. money uncountable. واحد يقول له مستر الفلوس بتتعد، اقول له تعالى كده عد لي في حاجه اسمها 1 money و 2 monies، واحد فلوس اتنين فلوس، لا تبقى money uncountable. امال ايه اللي بيتعد؟ pound الجنيه نقول 1 pound 2 pounds 1 دولار 2 دولارز، لكن money نفسها uncountable. knife السكينه countable لان في منها knife و knives. egg و eggs. table و tables. shampoo uncountable. tea اي سائل uncountable. flour الدقيق uncountable. bread الخبز uncountable. واحد يقول لي ما احنا بنعد العيش يا مستر، طب قول لي كده بنقول واحد عيش اتنين عيش؟ لا احنا بنقول رغيف، يعني 1 loaf 2 loaves، لكن كلمة bread نفسها لا تعد. bag countable عشان فيه bags. ball و balls. soap الصابون uncountable. food uncountable. cup countable عشان فيه 2 cups. cat two cats. meat uncountable. honey العسل uncountable.
طيب لما انا يكون عندي اسم uncountable لا يعد زي water المية دي واحنا عايزين نعدها نعمل ايه؟ في حاجة اسمها التجزئة هنحطها جوه حاجة بتتعد يعني مثلا نقول ازازة مية تبقى a bottle of water ازازتين مية يبقى two bottles of water 20 ازازة مية يبقى 20 bottles of water خلاص عرفنا ان الازازة هي اللي هتتعد بقى ممكن كمان تقول a glass of water كوباية مية two glasses of water كوبايتين مية طب يلا نعد جوس العصير لا يعد عارفين علب العصير الجهينة والحاجات دي اللي عاملة كده دي اسمها a carton of juice الواحدة اهو a carton of juice والاثنين يبقوا two cartons of juice والمية يبقوا 100 cartons of juice يبقى عرفنا نعد جوس بالشكل ده مثلا sugar السكر مش بيتعد ممكن نقول a kilo of sugar 2 kilos of sugar ممكن كمان نقول كيس سكر a bag of sugar 2 bags of sugar جميل وزيه صلت الملح برضو نفس الحكاية طيب تعال نشوف اللي جاية دي شوكولات الشوكولاتة لا تعد لو عندنا قالب من الشوكولاتة كده نقول a bar of chocolate اتنين يبقوا two bars of chocolate soap الصابون نقول a bar of soap two bars of soap شوكولات دي لو طلعت منها حتة بس نقول a piece of chocolate حتة شوكولاتة two pieces of chocolate حتتين شوكولاتة احنا قلنا bread لا يعد الخبز طب يلا نعد نقول رغيف من الخبز يبقى a loaf of bread رغيف من الخبز يبقى هنقول ايه a loaf طب رغيفين يبقوا two loaves of bread 20 رغيف هبتدي عندك two loaves of bread two ممكن لو العيش ده اخدت منه حته بس يبقى نقول a piece of bread حتتين يبقى two pieces of bread لو عندي نوع تاني من العيش توست مثلا برضو ممكن اخد منه حتة واقول a piece of toast two pieces of toast حلوة قوي دام المربى او هاني العسل الحاجات اللي بتتحط في برطمان قول بقى برطمان من المربى a jar of jam خمس jar of jam. five jars of jam نفس الكلام برطمان عسل a jar of honey 20 برطمان عسل 20 jars of honey يبقى عرفنا نعد اي حاجة بتتحط في برطمان نقول a jar و jars اي حاجه بتتقطع لشرايح تستخدم فيها كلمه a slice of شريحه من a slice of cake a slice of pizza two slices of cake two slices of pizza يبقى a slice شريحه و two slices شريحتين وهكذا بص يا صديقي كده عندك كمان
موضوع الحاجات اللي بتتحط في انبوبه زي مثلا كريم او بيست معجون السنان. هنا a tube of toothpaste مع انبوبه من المعجون. مستر مثلا انبوبتين معجون نقول two tubes مستر. نعم هو احنا خلص الساعه 9 عشان اخت عليها درس. اه يا حبيبي هنخلص حالا. اعملوا دول في الهوم ورك يا شباب. كاو تيتشر مستر انا عملتهم يا مستر. في بوكلت لينك جديد. في بوكلت انا كنت بعتها لكم يا شباب حلينا فيها البريزنت سمبل صح؟ طيب هو شرحنا present continuous مضارع مستمر ولا لا؟ yes no. طيب هطلب منكم طلب حلوا لي المضارع المستمر وانتوا كده كده واخدينه في المدرسه انا هشرحه برضه بس حلوه وبعتوه عشان اشوف الاخطاء بتبقى فين واصلحها ولما اجي اشرحه لكم نبقى نراجع الاخطاء دي ونعرف مشكلتها ايه. ماشي تمام. يبقى البوكلت بتاعنا مطلوب ان احنا نحل فيه المضارع المستمر present continuous. ماشي اوكي الهوم ورك بتاعنا واي حاجه اخدناها النهارده لحد 127 تكون معاك. مستر نعم هو انهي بوك سمستر دلوقتي حالا تاني على الجروب حلوا فيه المضارع البسيط المستمر لو ما كانوش اتحلوا هبعته لكم دلوقتي حالا تاني على الجروب. اوكي حاضر اوكي. This is the end of our session. Thank you. Have a nice time and good night.